أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك و سبسكرايب سار تنال كينا هدي هاد موقع عصبتهاي مع السند. السلام عليكم ورحمة الله وبركاته وآد بان إذن سلامي أعلن سيدة ميديا يا إنتو حرمبا عبد القادر محمد وشوغا سويدن السلام كبعدي واحدة واركنان دور عريكاي لهذا أخو صابسان مجيست فرماتشو ودونيا و اي لطهي ان مر لبعض لصدورتو ومدهوين لصدورتو وهو يمر ايان ناسيبكو سيي ان امد الصوماليان اقون اي صولاحين انو يهي اتوبيان ان اشاقية اي وسرمان هذا سيويوغي ودنيد ناينو صلاحين بين لونا ويهي إن قف تتكلا أشعوها يانا ويهي ونا مدحيس يو أقلي يسو سوكو في اللين إن أدوحو لا عرر هيا ومالها مرا يانا يا أولي قولينك سي بي بي يو أساقو با مارتا وبرورنا هنا اللي يوحي لي وحانا لو دي دي راضي ها قرانك إن إذا إنا نقدبك السي دي غدب دي مارتا فرماتش إيكو آدانيد قوشة بدا إنا سي دي نانا لو دي دي هذا الفرماشي يا رجال سنة يدا عوي وغفس كأي وي راضي هقرن كنا عد كيس أي ورقة كصوب هذا منا إلا جسي دايما فيصلوا صاروا فبلو عن كل تلنا يعني ونان كسي دين ورقة قد كصوتة فرماشو يوم حال إلى هذا عد كيس سبعين وسكسي دين راضي راضي هو راضي شرف له أول بكر سي ومد الصوماليات كحاري غرمي انشر وكسو قادي تكريغا ومارت ولونكاني وكدادي وعيبيو سمعادي سلو الكلقل وحاسا هول بخاسا يا نوتا لسي انشر تاس يغشن كالو بوفن لها ماركا ما هن ان هاد السكو قفتو وحالغ سي دين يا ورغد ولي هاي هاد النعيع ولي هاي ومارتي ورغد انتو هو غوري صدح مع الموضو حفتيني waxaa loon baahna mana istaayilan laga sidayo in filadaas hadaan laga soo saarin si buli xafladaan qabanaya xagaan ka dhacay ma xaflad qabta waan in maxbuus oo meel ku jiray guri kor ka furan ayuu ku xiranyay marka CBB iyo qoladu waxaan u sheegaya war ninka hataa maartay awood waayay inuu warqad u ka sidayo raadi muddo maxbuuska madaxweena ma aha maartay hadoo balqabaladii joog aad baan idin salaamayaa ala sidii midii waa anigii waxaan ka hadlahayaa waxaan ka hadlayaa dhanka dagaalka ka socda ama ka bilaabanaya gurceel ama galmudug waxa waaye ilaahay aadad ka cabsanayso sheekh shaakir iyo macalin muxuu ahaa macalin maxamuud nabadoonadeenna yaa tihiin sheekhyadanada yaa tihiin ilaahay aadad ka cabsanaysiin dagaal wiil kuma dhashay wiilaa ku dhinto ee naga daaya dagaalka iyo dhoola tuska iyo askarta wiilasha yaryarka ee galmudug u dhashay ee anta qoryaha u soo dhiibteen magaalada dhexmara dhahdeen naga daaya islaan hadaad tihiin waa haddaad islaan tihiin naga daaya hooyo soomaali ka soo jeeda galmudugana naga daaya dagaalka naga daaya dhibaatada naga daaya jinniga iyo shaydaaminta aa wada tihiin iyo sarta afka ku wada tihiin naga daaya muxuu ahay ninkan la leeyahay cabdicasiis sheekh yuusuf adra socotaan naga daaya cabdicas ina muxuu ahay sheekh yuusuf dileed dir baa soo burusay meesha laleeyay maxayaad meesha godamay ahaad meesha iyo meesha dir meelay degto dhan naga bax baa layidhi war inaad aqli xun tihiin dirow ka dhashayaa soo burusay ina macalin maxamed ninka la yidhaha ina yuusuf dileed asaguna baarlamaanku rabaa inuu halkaa ka raadsado gurceel kursi ka raadsado ma gurceelow iska leeyahay war naga daaya dhibka macalin maxamuud dhuuse mareeraa joogtay nin ayaa la inta kasoo tago gurceel iyo matabaan iyo ma kasoo tago dhuuse mareeb ma imaan jirin waa ficili jirtay dhuuse mareebaad ka dhigtay oo kow iyo intaasoo dmuxuu gobol u dhexaysa intaasoo dad dheer meel kasta caawida meel kasta u dhexaysa baad ka dhigtay meel ou leeyahay laf
أصير رنوا ما هيستو لفت إليهن مقعيسي لفت أضيقوا دلتك ويركا مدحوينها لقدقوا قبلنا إذا صاح لقدقوا أذيروا النقدة نبقاد نقوضوا أذيروا النقدة قرآن واحد كلاداي نسمنا واحد كلاداي هذا المعلم محمد لطفال أقرأ وسيجي دار كل مصاص حتى نقير نقير دك نقق هنا يصير نبدأ نقبع عيالك ما يشكو يصير عيالك نقبع بينا يصير ويلاش أدريس على المعلم محمد ليك هذا اللي ما علي شاكر ويلاش أدريس هو لفت هذه دتك هي كل شال كقوي ما يو كل ذكرنا ما كان ماش حرا العرض ورنا قداية لا هي كعب صدي وهاي صها يوكر نكل يرادو هذا المعلم محمود يا الشيخ شاكر إيه أنا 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 ما كان أو نكل لي عبد عسيس أنا عبد عسيس يوسف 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 دريات أو لا لا هي كعب صدي دلك نحضر كرسي در نحك دانو وأقنع أنا مع المحمود ناك توقف إنا إنا يوسف دريتاي وأكب أحسن هاي أنا جوجنا ب مقالوين كلا أون سومالي جوجنا وأكب أحسن هاي والله هو كله عطس در إيه أرد كرسي كله عطس در ندى وأغلى أنا ياشد على كم هني ولا جاي أغلى بدني أقوله شو تطع وتع والله إنا يوسف دريت وأك أغلى بدني بدني هذا يكون فوق عيان نقدى ما حكوا هذا المعلم محمود نكال لا يقارت جرن يقارقر وحلي لا ما كان نكال وأقول ما نيسا فما جو لدك هي مشان ملنا دين النوتاي أديك الكلية ما اللي هذا بقدر الكلية نقول مودك إسكمل هذا بقدر أكله سلامان أكله سعد بأكله سرور بأكله تدرب لأكله أبجل بأكله درب بأكله مريحان بأكله نوع كستا أكله أدر مع الجاتشي أكله أدر شو فرماجو تجا فرماجو إني ما كو قطوة تجا يا أدر أدر هنوجي تبي سلامان ونكان هنلقعش هذه ما تقول إلا باب إيو شاكدا فرماجو راع ما يس سلامان بيوصلون لنا أقدر عير إيو أقدر سعد سلامان هو قادننا أقدر عير أقدر سعد أقدر سرور أقدر كلا قادننا سلامان ونكان نقطع نكان نقطع نقطع هذا شيخ لذين أو شريف لذين أو نردون لذين أو لذين بقر لذين نقعد شنكان مريحان كوش أسكرت وذا وتو وذا مريحان وذا مريحان يلا الكسة ي نمكن يلا مشاتن يدوية سلسة طوي يكون قل دقب دكان ورنيان الإسلام هين ورقر قر وتجا نكان قر قر وتجا هبل قدري هبل قدري أدوك يالبرهن و هبل قدر با قلت ديدن يلا قلهن نجد ده يقلت كار سلامان وحن أدين كهوتي نزوج قلايا والله إن قبيل مريحان لوقب سنين وقبيل كله لوقب سنين أدين كار اللي يقلب سنايا هادات شباب ربطان سلامان اللي كان قلت شباب أدين كأدر مع المحمود يشيخ ساكر هادات شباب ربطان شباب البور ودقيها وحو دقيها القرص وحو دقيها بلعلي وحو دقيها ملكستا دودو بلا يمرصدا واي شباب وكو انتر حوالي لكن هكا لو درا هي ارض نقا عرش او بنا اللي يقال دقي جاحن بدقي جاحن دقا جاحن دقا قرص عيال دقا البور دقا دع دقا نقا قورة اسلام هداتين قورة عقب ما ربني نقا قورة انكارتر كل عين نقا قورة نقا قورة الهي هدات تعب سيسي نقا قورة هذا شيخ شاكر قولوا ويسا حبادة أغارة يسا عليك كل التقين بعلم الموضوع بالدق لكن على ولي ولي رأي نجد قولة إصلاح ذاتين مسلح حديد ماذا روكو جمالي مسلح حديد ماذا روكو جمالي صبر يا علي سيدة ماذا يوم هرسنتي بسم الله اللهم صلى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم ما عيقوا عبد عيسى أشكر لهالك وعنك السلامة هي على سيدة ميديا هاد بانك وما هاد علينا هي waxaan rabaa inaan ka hadlo ee qilaafka ra'iisul wasaaraha iyo madaxweynaha iyo ee qilaafka sunna wal jamaa'a iyo doorashooyinka guud ee dalka sida ay u socdaan ee runtii iyo runtii waxaan ku talinaynaa in ra'iisul wasaaraha loo daayo shaqada uu hayo waa shaqo wanaagsan waxaan aaminsanahay hadii qaska iyo aqalka laga daayo إنه قول كاكير هيا دور شدا صوماليا وقف داع النمو كم موقته وقف عدالة وقف سياسيين تتوغدا هيا بورتادة ستاعان عين وقف عن كرسي ربين وهذا كرسي اتاقنين إنه دالك مارتي كرسي كاقبتا ربينين
مركا ودورش عدالتها كإيمان كرتان لنا هلا دايو مدحويني وقت وكذا ما ذي هذا مركز تعرقلت بكويا هذلك إلا بلو رماد إلا لقثار ماشة أو أما الشرع هلو قثار أما حوق هلو قثارينا وقصب وقصب إنه لبكو هيا وذلك وكو هيا لب وور عبد ور كاسي مركا كاسنا هالكاسان وقود بهيا وعيسو هاري إيران كل يراهدو سنة والجماعة سنة والجماعة وحنا يا سنة والجماعة معهن وكوح برع ذا أنو سيان آمي السنة هاي وكوح قري السيدات سنة والجماعة قري وحكومة دونتو دباتو داتك الصومالية مجاليسو داتك الصومالية رنبا سنة والجماعة كوح سفن لبح ذي ويه كوح دينيادنا معهن انت أن آمي السنة هاي وكوح دانيد وليب الدن قود الرمين الدن قاسة وهو صرفته waxaan ku talinaynaa in laga qabto dalka iyo dadka ee waxa ka qabanayaan in kasta ay qeyr lahayn oo qorqor yihiin iyo wixii sida xaraanta ku yimid haddana waxaan dhihin lahayn waa waxa ugu roon oo hadda galmudu ku sii jiri karta waa in si sharaf leh qorqor looga bedelayaan xabad iyo kooxo ee saacadan qorisita aysan bedelinin aad baan idin salaamayaa calaamada media iyo inta ku xiran iyo inta dhageysata السلام عليكم ورحمة الله وبركاته ومدعي محمد أمين آدم كنا العاصمة دار كسيتش مرد سمالان على سيدي ميديا ومهي العليا صفي على أي شيء قد يكون سيدايا باقيقا وحنو دريا مدينة رئيس الوسارة روبلي حتى قوليسان كلها تقال ساسينا لغوها تقال قبيلة لغوها تقال عنصرنا لغوها تارد انت هرها مري عيوسي انت هوستر كحرسيها أي دنيا إن كوشن برواق لايو قارنا كتاغران قارنا دي عكاونا بلان رئيس الوساري لحقف أو إسكرهيرا أي بلان دي لكو حكمت بلان رئيس الوساري أرنتا إنا تكاها شافعا أرنتا إنا تكاها شافعا أرن قبيلين لغو آسا سالة دنيا إنا فل مقتشال لغد أحسن ميالة دنيا أو رهيرك مرسل لغل هذا أي باكسان رهيرك دارد مجتثان دارد دارد إن بيهورين إن باكسان بالدنيا دنيا مقتصينا في النار لقى أبو رأي دولا من رئيس الوساري أرنتا كهذا حضي داد كاسي داد حق وعدين بسرويهين تولد فترة على كسو مرأة لسو ديبا من رئيس الوساري تارو دولي سوكا قيميو لما يرى إنا يستدحل سوكا قيميو من قوصر رأيه ورابا ما يشتوغيو يستدحل مامو لما يرى مامو قبلي فرق تاقيري سيكا ديالا كن أول كحبك وران والاس كاسعا كوصورا لقوتي كحيسي مرقر وران في النقينا ما يشان لقود اليار الدونية لحلانين سيدا ده هذو دم بليهين ترو دم بلان سيدا يده كل كلام قل ما قل كم تشرتينيا أما مرحان كا واحد أنا هذان سيدا يده كا كده بترو ده هذو دم قلان ترو ده فضل على كسمالي ها عقابته وحي عقابته ده مرسو عسمو تقرأ كسمالي مكوشا هلو مريو السلام عليكم ورحمة الله وبركاته أمان على سيدا ميديا وإذن سلامي سلام تسلام كا سلام عليكم ورحمة الله وبركاته أما بعد سلام كدب ماشان وحان كلاهد لا ارتكو فرماجو فرماجو ودنك شرعي درو ادكو جوكتا افر سنو اسديد بلوت اي طبان مالين اشرعي درو سديد بلوت اي طبان مالين اشرعي درو اهاد فلسا فرماجو محقيري كرتيد كيسك اكران تحليل فاره محقيري كرتيد waxaan kaloo la hadlaa naag oo hadlaysay dhahayse aaminoy annaga shalay markii la dilay maxaa baroor diiqeen ugu soo qayb gashay gabadha gaal jecel oo xil dhibaanka ah ay heysatay maxaa annaga shalay markii la dilay aad u hadli weysay maanta ikraan markaad u hadlayso ikraan way u hadlaysaa way u hadlaysaa fahad yasin dhigi cab way u dilay adiga ama eedo u ahow ama qof kale u ahow aday ku taala naftar ina boqor maalaha miyama aqan I don't know magaceede ma fahantay aday ku qooshan tahay laakiin kiiska ikraan tahliil lama xaqiraayo mana la xaqiraayo haday noqoto xataa in la xaqiro wadamadan yurubta ay ka tirsanayd ikraan tahliil ingiriiska ka tirsan tahay ikraan tahliil xaqeeda ingiriiska u soo dhicinayaan ee mareykanka دعوذي إذا دولو كانت شايا لغو قبني دونا وحاكو صهري
داهر أمين جيسو داهر أمين جيسو ما بنمثل كربانة قال جعل دانا ما بنمثل بكوس أونتاس وحوم مريو كليو يقانا وحقلو يقانا ملا نينك دوبو لهاين كذلك ما فهمتين قال جعل كوسار قال جعل وهرت ليق مليهدين أرحن نمتهين ضد نمتهين قبديني يا الله هستا أفر بلوت إدار إطبان معلومات وفرماجو وصاص وقدبت نقريون هاد بكيسك وحرحري هايا سو حد قرتين ماها حواد لنا كبه الدرنبا ورا طبانين إذنكو أها فيلاد إنكا أوقشين فهد ياسين أسوق بني كرتين إي كل نجيس إيو ياسين قاب إيو كان لقاها يوحو أها إيهن وضن قبط إي عددكو ضاق حرحريني كرتين dad ma tihiin dhig ma lihiin waxaan idin sameyn karnaa malaha marka aniga waxaan ka cudur daarana aan ka calool xumahay farmaajo in naatan kulo ururku hooyooyinka isku sheegayso abgal inay taa u maleeynaysay oo hadlaysay diskastinimay oo hadashay hadal xun ay ku hadashay oo laga yaqyaqsoodo ay ku hadashay faad yaasin ana eedo haday eedo tam marashan yardi oo baata loo gaday hal xaan barsato faad yaasin tirko ay soo istaajinaa one day waa la soo istaajinaa wabillahi tawfiq dagaysto ogow hadaan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatooyinka dalka.